السلام علیکم ویورز، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے ویورز؟ تساں ݙیہدے پئے وے لشاری ولاگز، میں تہاݙا ساجد خان لشاری۔ ویورز، اے اڄ تساں کوں ݙکھیندے پئے ہیں، ݙیکھا مال the time تھی ڳیا، تقریباً 4 the time ہے۔ تاں ݙنگے کوں ٹوکا پیندے پئے۔ دیہاتی زندگی جیڑھی ہوندی، ہوندی ایویں، ہک کم مکو، ٻیا، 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 ایویں کم توں کم، کم توں کم۔ ہݨ ݙیکھا ٹوکے the time ہے، اے ݙیکھا ٹوکا سارا ٹکیا پئے، ٹوکا سٹینے جانور کوں۔ اور ہک پچھدے ہیں، چاچا ٹوکا سٹیندا کھڑے، کیا ہے، کیا پوزیشن ہے، کھاد دی کیا پوزیشن ہے، ݙنگر کیویں ہے؟ اور ہک پچھدے ہیں۔ السلام علیکم چاچا۔ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہو؟ چاچا دیسی حال، بھوں شوں بس بھوں کیا، بھکھ مر کر کتھوں چلدا پیا، بھوں ہے کائنا۔ اچھا۔ گاہ پہلے کائنا، چلو ہݨ کوئی بارشاں شارشاں آ پن، گاہ تاں پن تھی۔ ہاں، ہاں۔ ہݨ بھوں کائنی، کئی ویلے سال کٹے تے کئی ویلے بس ایویں پکی۔ اچھا، اچھا، کئی ویلے تو چاہندے تے کئی ویلے تو چاہندے۔ بارشاں جیڑھیاں فصل کوں لیٹ کر ڳئے تھوڑا جیہاں، تے اوندی وجہ کر ہݨ عوام پریشان ہے، ڄٹ بے ہوش ہن، چھوٹے بھوں کائنی، کئی ویلے تو اٹے دا گزارا اپݨا چلݨے، تے مال ہݨ مردے، ہاں، مال بھکھ مردے۔ بس کر، بس کر یار، کافی ہے، ایہو کجھ بس سویرے کیا کرے تو۔ اور ٹوکا سٹینے، کیمرہ مین تے طریق زوم کریسی، ویڈیو ݙیکھا ݙکھیسی، پروں پکڑو تو نال ٹوکا میں سٹا کے نا۔ پکڑ، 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 بس کر، پکڑا یار، اے نہیں پویندا۔ ارے بچوں دا کام نہیں کراچی جانا۔ ہاں۔ ہاں۔ تاں ویورز ݙیکھاں، اے ہے دیہات دی زندگی ݙیکھاں، اور کیمرہ مین ݙکھیندا مال جانور ماشاءاللہ ٹوکا پیندے پئے نے۔ اڄ تھوڑا جیہا لیٹ ودے ہیں، بہرحال۔ تاں ویورز، اے ہن ساݙے ݙنگر، ماشاءاللہ ݙیکھو ݙنگر ساݙے کیویں ہن۔ تھوڑے لسے تاں ہن کیونکہ بھوں ہے کائنا، گھاہ دی تھوڑی کمی ہے کیونکہ ہݨ اتوں تہاݙے سامݨے چوتھا مہینہ لڳݨ والا ہے تے اے پوزیشن۔ یار، کل کیر سچے ویسا۔ تاں بہرحال اے ہوندی ہے دیہات دی زندگی، اے ݙیکھاؤں ٹوکا سٹ کے بڑا ٻیا کم پئے تھی اپݨے ویسے میں۔ مقصد کم وچوں کم نکلدے نے، کوئی ٹائم نہیں لڳدا، بندہ اپݨی اچ غرق ہوندا۔ تاں ویورز ݙسیسو ساݙے ݙنگر کیویں ہن، دیہاتی زندگی کیویں ہوندی ہے، کمنٹ تے اپݨی رائے شیئر کر ݙتا کرو۔ تے ہاں، میݙا آفیشل پیج ہے فیس بک تے، لشاری ولاگز آفیشل، اوندی میں ڈسکرپشن وچ اوندا لنک ݙے ݙیساں تے یوٹیوب دا وی لنک ڈسکرپشن وچ موجود ہوندے، اگر کوئی بندہ ساکوں فالو کرݨا چاہے تاں ساکوں فالو کر سڳدے۔ اڄ دا ولاگ کریندے پئے اتھے ہی ختم، کل انشاءاللہ نویں ولاگ نال ملسوں۔ اللہ حافظ۔ خدا حافظ۔ اے محنت۔